الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ۔ صلوات بآواز۔ تمام حاضرین، سادات اور مومنین، شیعہ اور سنی بھائی، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر وچ جتنا چہرے تشریف فرما ہن، دعا توں ابتدا ہوندی ہے ذکر پاک دی۔ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجالس، معاونین اور منتظمین کیتے مولا صحت عطا فرماوے۔ مومن دعا پئے منگویندن، انہاں دی ہمشیرہ کوں تکلیف ہے، مولا صحت عطا فرماوے۔ اور پاک منبر دے نال امام حسین دا عزادار تشریف فرما ہے، مولا وݙی حیاتی آلا بیٹا عطا فرماوے۔ ذاکر فیصل خان بلوچ کوں اولاد نرینہ عطا، مولا فیصل خان صاحب کوں اولاد نرینہ عطا فرماوے۔ حسن رضا بھڈوال اور میثم رضا، مولا انہاں کوں کامیابی اور کامرانی عطا فرماوے۔ شکیل عباس واسطے وی دعا ہے کہ شہزادہ علی اصغر دی عظمت دا صدقہ مولا وݙی حیاتی آلا بیٹا عطا فرماوے۔ چوتھے آسمان دے اتے اللہ نے ہک کعبہ بݨائے۔ چوتھے آسمان تے اللہ نے ہک کعبہ بݨائے، جیندا نام رکھیس بیت معمور۔ بیت معمور۔ دھرتی تے وی کعبہ ہے، او ہے بیت اللہ۔ جیڑھا چوتھے آسمان تے ہے، او ہے بیت معمور۔ جݙاں کہیں دے پاسپورٹ دے اتے ویزا لڳے، دھرتی والے کعبے دا لڳے، اوں کعبے دا ویزا کہیں دا نہیں لڳا، جیڑھا چوتھے آسمان تے۔ جݙاں طواف نہ تھیوݨا ہا، اللہ کعبہ بݨایا کیوں ہے؟ بے شک بندے نہیں کریندے، لیکن اوں کعبے دا طواف یا انبیاء کریندے یا 70، 70 ہزار ملائکہ دے ٹولے طواف کریندے۔ اے او کعبہ ہے، میں تہاکوں یاد ݙیواواں، ہک بات ہر بندے دی سݨی ہوئی ہے، جݙاں آپ معراج تے حضور ویندے پئے ہن نا، 1,24,000 نبیاں ابراہیم کوں آکھیا، سفارش کر، رشتے اچ تیݙا بیٹا لڳدے، ساکوں نماز پڑھائی ونڄے، قیامت والے ݙینہہ اساں فخر کریسوں کہ مصطفیٰ دے پچھوں اساں نماز پڑھی آئی۔ او نماز بیت معمور دے اتے حضور معظم نے انبیاء کوں پڑھائی ہئی۔ اوندا طواف یا ملائکہ کریندے یا انبیاء۔ لجپال امام حسین دی ولادت توں 4000 سال پہلے 70 ہزار فرشتیں دا ٹولہ اوندا طواف ودا کریندا ہا۔ تے ادھ اچ ہک فرشتہ ودا ہا، جیندے پر سوہݨے ہن، خوشبو والے وی ہن، طاقتور وی ہن تے دیدہ زیب وی ہن۔ ملائکہ دا روح تھئے جو ایں کوں روک تے ایں کنوں پریں دے بارے پچھوں۔ ملائکہ آکھیا، یار ہک منٹ کھڑ، اساں تیں نال ڳالھ کرݨی ہے، اساں کجھ پچھݨا ہے۔ آکھیا، کیا پچھدے وے؟ کیا دے بارے سوال ہے؟ سوال ہے تیݙے پریں دے بارے۔ پریں دے بارے پچھدے وے؟ پریں تھی وے کوئی میں جیہی وے جو میں الیساں۔ پراں دے بارے پچھدے وے، پراں تھی وو؟ من مثلی، کوئی میں جیہا ہے؟ تکبر جو پسند نہیں آیا کریم رب کوں تے پر اتھائیں جھلائنس۔ تریجھا، ݙوجھا ایہو آسمان تے دھرتی تے آ پئے۔ 100 سال پیا رہ ڳئے، 200 سال، 500 سال، 1000، 1500 سال، پورے 4000 سال پر جھلے پن، دھرتی تے ستا پئے، بے وسی دا عالم ہے، سݨیندی کتھائیں نس۔ اتنی آکھ سڳداں کہ رب العالمین نے شعبان دا چن چاڑھے، شعبان دے وچ جیڑھا چن چڑھیے، او چن دی 3 تاریخ ہئی تے بتول دے ویڑھے دے وچ اللہ نے ݙوجھا چن بھیجے۔ سارے جواب ݙیسو۔ اللہ دے آسمان تے، بھائی جان، اللہ دے آسمان تے تریجھا چن ہے، بتول دے ویڑھے وچ ݙوجھا چن ہے۔ جیڑھے ویلے 3 شعبان کوں کریم کربلا دی آمد تھئی ہے، کرسی الوہیت توں کریم رب نے ہک مرتبہ جبریل نال الوائے کریم رب، جبریل، جی رب جلیل، زاویہ عبادت چھوڑ ݙے، تسبیح تقدیس کوں موقوف کر۔ کن تے بھڄیندا ہیں؟ آواز آندی ہے، جہنم دے مامور ملک کوں ونڄ آکھ، اللہ پیا آہدی، اڄ جہنم دے کونے کونے دی اڳ ٻجھا جو حسین پہلی مرتبہ مدینے ویندا پئے۔ کیا بات ہے، حیدری! اڄ جہنم دے کونے کونے دی بھا ٻجھا ݙے، کیونکہ حسین ابن علی اڄ پہلی مرتبہ مدینے ویندا پئے۔ ایں ونڄ تے جہنم دے کوڑیل فرشتے کوں آکھے، یار ہوں کہ بھا ٻجھا ݙے، اللہ پیا آہدے، بھا ٻجھا ݙتی اس۔ جہنم میں جتنی کھڑے ہن سکون اچ آ ڳئے۔ پہلے ڄلدے کھڑے ہن، ٻلدی جو پئی ہئی، ولا جو بھا ٻجھی ہے سکون اچ آ ڳئے۔ سکون اچ آ ڳئے تے ولا ہک ٻئے کنوں پچھدے کھڑے ہن۔ فرعون نمرود توں پچھدا ہا، نمرود شداد توں پچھدا ہا، او توں جو کݙوک دا آیا ودا ہیں، کݙاں پہلے رعایت تھئی؟ او آکھے نہیں، جݙاں دے آئے ہیں کوئی رعایت کائنی۔ او آکھے نیکی تاں ٻئی کیتی کوئی کائنی سے۔ دنیا اچ تاں اساں او کم کیتن جو خدا دے مقابلے اچ اساں کاغذات جمع کروائن۔ یعنی اساں ربوبیت دے دعوے کیتے، نیکی تاں کیتی کوئی کائنا سے۔ وجہ کیا ہے تے رعایت کیا ہے؟ او جہنم دا کوڑیل فرشتہ جھاتی پا تے آہدے، بے غیرتو، تہاݙا کوئی کمال نہیں، دعا کرو بتول دی جھولی اچ الاوݨ والا قرآن آ ڳئے۔ ساتھ ݙیسو، اڄ حسینیت پڑھݨ چاہندا۔ حیدری۔ بسم اللہ۔ اڄ ایک آخری مجلس ہے نا سی آستانے دی، اڄ حسینیت پڑھݨ چاہندا بھائی جان، حسینیت پڑھݨ چاہندا۔ بسم اللہ۔ بھا ٻجھ ڳئی، جہنمی کوں سکون مل ڳیا۔ شہید قائد ملت جعفریہ علامہ سید عارف حسین حسینی نے ہک کتاب دا ترجمہ کیتا ہا کافی عرصہ پہلے، سفیر انوار حسین دے نام تے او کتاب آئی ہئی۔ آکھو تاں انہاں دا جملہ سݨواواں چا۔ انہیں لکھے، متاں سمجھو اوہا 3 شعبان۔ انہیں لکھے، زمانے چ جݙاں ہی 3 شعبان آندی ہے، اللہ ہݨ ہی جہنم کوں ٹھنڈا کر ݙیندا ہے۔ واہ واہ، کیا بات ہے، مولا جوانیاں سلامت رکھے۔ حسین حیدری، بسم اللہ۔ اللہ ہݨ وی، اللہ ہݨ وی، ہݨ وی جݙاں 3 شعبان آندی ہے، ہݨ وی۔ ایں سانگے بابا میݙا آہدا، 3 شعبان ہووے، 13 رجب ہووے یا 18 غدیر ہووے، گھر اچ چنڳے کھاݨے پکایا کرو، سکا ساڳ نہ ابالیا کرو۔ جو تاکہ سوہݨیاں سوہݨیاں چیزاں پکیسو، ٻال سال پچھسن، اماں 3 شعبان کݙاں آسے؟ ہائے ہائے ہائے۔ ہیں؟ یعنی کہ تساں اونکوں یادگار بݨا ݙیو، یادگار بݨا ݙیو حسین لجپال دی آمد کوں۔ میں کوشش کریندا پیاں کہ میں تہاکوں کریم دی آمد سݨاواں۔ بھا ٻجھ ڳئی ہے، جہنمی کوں سکون مل ڳئے۔ میں کیا آکھیم، فرعون کوں وی سکون مل ڳئے۔ حسین دی کریمی تاں ݙیکھنا، کریم تاں سارے، لیکن ہک عالم نے جملہ لکھے، او آکھے حسین خطرناک حد تئیں کریم ہے۔ سلام ہے اوندے جملے کوں، آکھے کریم تاں سارے، حسین خطرناک حد تئیں کریم ہے۔ جو فرعون کوں سکون، نمرود کوں سکون، شداد کوں سکون، 24 گھنٹے واسطے حسین دی آمد دے موقع تے۔ ہݨ ول جݙاں ہی کݙاں مشن حسین واسطے ٹرے، اے نہ ݙیکھیں جو میں گناہگار ہاں، میکوں حسین کیا ݙیسے، جئیں فرعون کوں کجھ ݙے ݙتے، اونکوں حسین آ۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے بھائی، مولا تہاکوں سلامت رکھے۔ میں نوکر ہاں، میں کجھ عرض کرݨ لواں کہ جیندے در توں فرعون ہی خالی نہ ونڄے، جیندی آمد تے نمرود ہی فائدہ اٹھاوے۔ سلسبیل تے حوض کوثر دے کنارے تے ونڄ تے جبریل امین نے بہشتی برتن اچ پاݨی بھریے، پاݨی بھر تے مدینے ݙے ٹریے۔ عالم جبروت اچ آئے، عالم لاہوت اچ آئے، عالم ذر اچ آئے، حجاب وحدت اچ آئے، حجاب قدرت اچ آئے، وادی اعلیٰ علیین اچ آئے، بحر نور اچ آئے، ریاض مشیت اچ آئے، اعلیٰ علیین دے عرشی سفر کریندا ستویں آسمان تے آئے، چھیویں تے آئے، پنجویں، چوتھے، تریجھے، ݙوجھے، ہی زمین تے آسمان دے اتوں پرواز کریندا ہویا، ہوں جزیرے دے اتوں لنگھے جیندے وچ پر جھلیا فرشتہ ستا پیا۔ میں جلدی پڑھݨا چاہندا، میکوں داد جلدی ݙیوائے۔ حیدری۔ ڈھیر سارا چیزاں تھوڑے ٹائم وچ، میں ڈھیر سارا چیزاں، اڄ آخری مجلس ہے نا ایں ایوان دی، میݙے مقروض نہ تھیوائے جو میں تکھے تکھے ڳالھ کریندا پیاں۔ اے ایویں جبریل کوں ویندا ݙٹھس نا، ہوں مریض ہے تاں جبریل۔ کیا آہدے؟ ہے تاں جبریل، اے تاں آیتاں چا تے ویندا ہا، پاݨی چائی ویندے، رفتار ہی تیز ہے، بھانویں تاں قیامت آ ڳئی ہے، جیڑھی عرشاں تے سݨیندی ہئی۔ پاݨی کتھوں چا تے کن تے گھدی ویندے؟ اوں آکھے اندازہ نہ لاواں تے سݙاں چا۔ ترٹو ہے پر دا اشارہ کیتس۔ بکھر دی دھرتی تے جملہ آکھݨ چاہندا، نصیب جاڳدے پئے ہنس کہ اوندی دید رل ڳئی ہے۔ نصیب جاڳدے پئے ہن تے اوندی دید رل ڳئی ہے۔ اوندی دید رل ڳئی ہے۔ جملے کوں سوہݨا سݨیے وے۔ جبریل ہݨ زمین تے آسمان دے درمیان کھڑ ڳئے۔ جو ایں ݙو ونڄاں یا مدینے ونڄاں۔ اے وی ایں وانگوں نفیس جملہ ہے، ایں ݙو ونڄاں یا مدینے ونڄاں۔ بھلا کھڑ کھڑ تے آپ کوں آہدے، ہیں کنوں تھیندا ونڄاں، چونکہ ویندا اوں ݙو پیاں جیڑھا ضرورت مندیں کوں کنڈ کائنی کریندا۔ اڄ لفظ سݨاواں، سلامت رہو۔ لفظاں دی ذاکری تہاݙے، بسم اللہ، لفظاں دی ذاکری پیش کرݨا چاہنداں کہ جیڑھا کنڈ کہیں کوں کائنی کریندا۔ معلق کھڑا نا، معطل کر تے پرواز لتھے۔ اوں آکھے، کیویں سݙی؟ آکھے، پاݨی کتھوں چاتی؟ جتھوں قرآن چیندا۔ پاݨی کن تے ویندا پئے؟ جن تے آیتاں ویندیاں رہندین۔ پاݨی کݙے ویندا پئے؟ جن تے آیتاں ویندیاں رہندین۔ تیں کیوں سݙیے؟ اوں آکھے، تکھا تکھا جو ویندا پیا ہاویں، میں سوچے قیامت نہ آ ڳئی ہووے۔ بس ایہا تسلی کرݨی ہئی جو ایݙا تکھا جو ویندا پئیں، زمین تے قیامت آوݨ والی ہے؟ اوں آکھے، نہیں۔ اوں آکھے، قیامت آوݨ والی نہیں تاں توں تکھا کیوں پیا ویندیں؟ اوں آکھے، قیامت آوݨ والی نہیں، لیکن اے ہے جو پنجیں دی انجمن دا پنجواں رکن آ ڳئے۔ قیامت آوݨ والی نہیں، پنجیں دی انجمن دا پنجواں رکن آ ڳئے۔ تے میں اݙاہیں ویندا پیاں۔ پاݨی، اوں آکھے، پاݨی اݙاہیں ویندا پئے۔ اوں آکھے، اچھا، اے کیڑھا نور ہے؟ اے تاں پہلے عرشے تے رہندا ہا نا۔ اے کیڑھا نور ہے؟ 1، 2، 5، 8، 10، 20، 50 نہیں۔ جئیں عالم انوار دا تذکرہ لکھے، اڄ ایوان دے سامݨے کھڑا ہا۔ اوں عالم نے اے جملہ لکھے، بے شک پڑھدا میں سرائیکی اچ پیا۔ اوں آکھے، اے عرش تے جیڑھے نور چمکدے ہن، جبریل بھائی، عرش دے سڄوں کھٻوں کروڑاں نور چمکدے ہن، اے انہاں وچوں ہے؟ اوں آکھے، نہیں، او تاں ایندے نوکر ہن۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، جیڑھے ٻول پئے، تہاݙی مہربانی، جیڑھے سوچیندے ٻیٹھے ہو، اڳلے جملے تے ٻول پئو ہے۔ حیدری۔ اوں آکھے، جیڑھے، بسم اللہ، جیڑھے عرش تے نور چمکدے ہن کروڑاں، او کون ہن؟ او تہاݙیاں ساݙیاں روحاں ہن۔ پچھ گھدا ہے، تحقیق کر گھدا ہے۔ اوں آکھے، اگر او ایندے نوکر ہن، تاں نور دے کیڑھے قبیلے نال ایندا تعلق ہے؟ بندے سوچیندے نور دے قبیلے ہن۔ اے جو ہزاریں دا مجمع ہے، اے سارے بشر ہن نا۔ لیکن کوئی ملک ہے، کوئی مہر ہے، کوئی خان ہے، کوئی سید ہے، قبیلے ہن نا۔ ایویں نور دے قبیلے۔ اوں آکھے، نور دے کیڑھے قبیلے نال ایندا تعلق ہے؟ اوں آکھے، تیکوں اگر عرش دے ساریاں ڳالھیں یاد ہن، تاں عرش الہی دے سڄے پاوے نال جیڑھے پنج نور چمکدے ہن۔ اوں آکھے، ہاں، چمکدے ہن۔ اوں آکھے، اے انہاں پنجاں وچوں ہئی۔ اے انہاں پنجاں وچوں ہئی، انہیں کروڑیں وچوں نہیں۔ ایویں ہتھ ٻدھ تے آہدے، ہک احسان کیتا، ہک ٻیا کر۔ جیویں کروڑیں دے وچوں پنج نکھیڑ ݙتے نی، ایویں پنجیں وچوں ایہو ہی انج کر ݙے۔ جو پنجیں وچ کیڑھا ہے؟ جیویں کروڑیں کنوں پنج نکھیڑے نی، ایویں پنجیں کنوں ایہو انج کر تے ݙس جو پنجیں وچ کیڑھا ہے؟ اوں آکھے، تیکوں یاد ہے؟ ہاں۔ ہݨ میکوں یاد رہسے اے جملہ جو تساں سݨیا کیویں تے میں پڑھیا کیویں ہے۔ اوں آکھے، جے اگر تیکوں پنجائی یاد ہے تاں تیکوں میں ݙساں جو اے کون ہے؟ اوں آکھے، ݙس۔ اوں آکھے، عرش الہی دے عقب و جوار اچ ہک نور چمکدا ہا، کائنات دی رحمت اوندے سر تے چھتری بݨائی رہندی ہئی۔ او ہوی محمد مصطفیٰ۔ دنیا دیاں بلندیاں جھک جھک کے جیندے قدم چمدیاں ہن، او ہوی علی مرتضیٰ۔ کائنات دی عصمت و طہارت دا سمندر ہر ویلے جیندا طواف کریندا ہا، او ہوی خاتون جنت۔ دنیا دے حسن کوں جیڑھا ݙیندا ہا خراج، او حسن ہوی، جیڑھا حسن دے حسن دے اتوں چھاں بݨائی رہندا، او حسین مدینے آ ڳئے۔ سلامت رہو بھائی۔ مولا انہاں ہتھاں کوں سلامت رکھے، تا قیامت سلامت رکھے۔ بسم اللہ سائیں۔ جیڑھا حسن، بسم اللہ، جیڑھا حسن دے حسن دے اتوں چھاں بݨائی رہندا ہا، اوہو حسین آ ڳئے۔ میں تاں پہلے آکھیا سرائیکی ادب دا میں خطیب ہاں، لفظ سرائیکی پڑھدا۔ او آکھے، اچھا، او پنجیں وچ نکا نکا۔ وݙا محمد مصطفیٰ، مولا علی، مخدومہ، لجپال حسن۔ او آکھے، ہا، نکا۔ او آکھے، جبریل آ، کریمی اچ میکوں ساریں کنوں وݙا لڳدا ہووی۔ ہائے ہائے ہائے۔ کریم، کیا بات ہے۔ او آکھے، اوہو نور تلے آ ڳئے۔ ہا، اے کیا چائی کھڑی؟ پاݨی ہے۔ او آکھے، یار، ایں کیوں چائی کھڑی؟ ایں نہ چا سڳدا؟ او آکھے، چا سڳدا۔ او آکھے، جݙاں ہک ہتھ چا سڳدی، ݙوجھا ہتھ کیوں نپی کھڑی؟ او آکھے، پاݨی عظیم ہے، میں چاہنداں کوئی ہتھ ہیں نسبت توں محروم نہ کراں۔ میں چاہنداں کوئی ہتھ ہیں نسبت توں محروم نہ تھیوے۔ او آکھے، اوہ چا سڳدا ہے؟ او آکھے، ہا، اے ݙیکھ ہاں۔ اے بھاویں میں لڳا ہی ونڄاں۔ اے ایں کیتے تے او سینے دے نال آ تے رل ڳئے۔ او آکھے، بس پاݨی اتھاں ہی رکھ۔ او آکھے، تے اے ہتھ خالی؟ آہدے، نہیں، نہیں، ایݙوں پاݨی چا، ایݙوں میکوں چا۔ ایݙوں پاݨی چا، ایݙوں میکوں چا۔ او آکھے، اوئے بیمار ہیں، حکیم دنیا دے رکیندن بیماریاں کوں جو سفر نہ کرے۔ میں کوئی نال آلے ڳوٹھ وستی ایں پنڈ اچ ویندا پیاں۔ توں جو آہدی میکوں چا، میکوں ݙس۔ میں بحیرہ روم، اچھا کوئی میکوں آکھے، اساں گھر پئے ویندوں سئیں، میکوں تاں چائی ڄلو۔ میں اوکوں پچھساں تاں سہی نا جو بھئی توں لیے تئیں ڄلسیں، کروڑ تئیں ڄلسیں، اوچ شریف تئیں، مظفر گڑھ، ملتان تئیں، اساں جو رحیم یار سئیں پنجاب دے بارڈر تے ویندے پیوں، پچھسوں سہی نا۔ ایں آکھے، یار توں جو آہدی تیکوں چاواں، میں بحیرہ قلزم کراس کرݨا ہے، میں وادی ماجین توں گزرݨا ہے، میں تاں لمبے پندھ کر تے میں تاں ویندا پیاں مدینے۔ اگر تیکوں چاواں ہی سہی تاں توں کے تئیں میݙے نال ڄلݨ چاہندا ہیں؟ ہتھ ٻدھ تے آہدے، چائی ڄلیں تاں ہاں تاں میں توڑ دی سواری۔ کیا بات ہے، واہ واہ، بسم اللہ، سلامت رہو۔ حیدری، کیا بات ہے۔ اگر چائی ڄلیں تاں ہاں میں توڑ دی سواری۔ اوئے بابا، اتنی پندھ کیوں کریندیں؟ او آکھے، چائی ڄلیں تاں پر پنڈداں۔ اچھا، پر پنڈدیں۔ ٹھیک ہے۔ بھلا آپ کوں آپ آہدے پنݨا اے ہے، ݙیوݨا سائیں ہے، ادھ اچ نوکر دیوار کیوں بݨے؟ ڳالھ سمجھدے پئے ہو نا؟ بھئی منگݨا اے ہے، ݙیوݨا انہاں ہے۔ آ یار، ایݙوں پاݨی تے ایݙوں اینکوں چاتس۔ نواں بندہ کہیں نال ودا ہووے تے اولا بندہ ݙسیندے، بندہ اے فلانا اسٹیشن ہے تے فلانی اسٹیشن ہے۔ اے ݙسیندا ڳئے۔ اچھا، پہلے تاں تہاکوں ݙساں، پہلے ایویں بلند تھین۔ ہوں وادی اچ ایویں بلند تھین، سفر نہیں نے کیتا۔ ولا ایویں رک تے جبریل آہدے، اے او جزیرہ ای جتھ توں 4000 سال پیا رہ ڳئیں۔ او آکھے، ڄل ایں کنوں رڄا پیا۔ توں پندھ کر، توں پندھ کر۔ جبریل گزرے، اے آکھے، بحیرہ روم ای، اے بحیرہ قلزم ای۔ جیویں جیویں گزردا ڳئے، اے قیصر روم دا محل ای، اے کسریٰ دی وادی ہیوی، اے کوہ رقیم ای جیں اچ اصحاب کہف ستے پئن، اے وادی نمل ای جتھ سلیمان پیغمبر نے کیڑیاں نال ڳالھ کیتی ہئی، اے علاقہ سبأ ای جتھوں آصف بن برخیا نے تخت بلقیس چایا ہا، اے قبلہ اول ہیوی۔ اے ایویں گزردا ڳئے تے ݙسیندا ڳئے، گزردا ڳئے تے ݙسیندا پئے۔ او آکھے، عرب دے ریگزار ہنی، اے مدینے دا شہر ہیوی، اے ہاشمیں دا محلہ ہئی، اے عبدمناف دی ڳلی ہئی۔ جݙاں توڑ توڑ پہنچے نا، لہجہ تبدیل کر تے انتہائی جھکی آواز اچ آہدے، اے میݙی سائݨ دا گھر ای۔ جݙاں جھکا ٻولے نا، ترٹے ہوئے پر ٻدھ تے آہدے، ہیں گھر دی عظمت دا واسطہ جبریل، لکا نہیں، نبییں دے قبریں دے اتوں اچا ٻولیندا ہیں، کعبے دے اتوں اچا ٻولیندا ہیں، اتھ ہولے کیوں ٻولیندیں؟ آہدے، چپ اتھ محمد ہی ہولے الیندے۔ جیکوں سمجھ نہیں آئی توں قیمتی جملہ میرے کول کوئی نہیں۔ عظمت زہرا واسطے، کیا بات ہے۔ بکھر دی دھرتی ہے بھائی۔ حیدری، مولا سلامت رہے۔ کیا بات ہے، تہاݙی کیا بات، مولا سلامت رہے۔ بسم اللہ، مل کے، حیدری۔ آکھے، واہ واہ، آکھے اتھ اچے ٻولݨ دی گنجائش کائنی۔ ایہو در ای پنڈ۔ صلوات بآواز بلند پڑھو چا۔ ایہو در ای پن۔ توں پنسیں عطا تھی ویسے۔ او آکھے، یار میکوں پنݨ دا ݙا تاں نہیں آندا۔ او آکھے، پنݨ دا ݙا آوے تاں ہی جھولی بھر ݙیندے، پنݨ دا ݙا نہ آوے تاں ہی جھولی بھر ݙیندے، جیویں ݙا آوی پن۔ او آکھے، یار میکوں کوئی پنݨ دا طریقہ کائنی۔ او آکھے، پنݨ دا ݙا آوے نہ آوے، توں منگ، خالی نہیں ولیندے۔ روٹی دا گرہ منگو، قطار ݙیندن، ہک منگو، ست ݙیندن، پن تاں سہی۔ ہیں؟ جے ہک منگو، ست، توں پن تاں سہی۔ او آکھے میکوں پنݨ دا ݙا نہیں آندا یار۔ دم ہݨ نپی ٻیٹھے۔ جبریلا، میکوں پنݨ دا ݙا نہیں آندا۔ تیکوں پتہ ہے میں اقطار ملکوتی دا سربراہ ہاں۔ ملائکہ دیاں صفاں میݙے ماتحت عبادت کریندیاں ہن۔ ہک فرشتہ قطار تبدیل کرے ہا تاں میں کنوں اجازت منگدا ہا۔ میں کوں تاں ملائکہ منگدن۔ اے تاں عطا الٰہی دا نزول تھئے نا۔ میکوں پنݨ دا ݙا نہیں آندا۔ میکوں پنݨ دا منڈھ ٻدھ ݙے۔ اوں آکھے، یار، میݙے دامن کوں چھوڑ، انہاں کنوں منگ۔ میں ݙے سڳدا ہوواں تاں اتھائیں ݙے ݙیوائیں ہا۔ اڳلا لفظ آکھاں چا ڈائریکٹ، سرائیکی زبان دے کئی لہجے ہن، ریاستی لہجے اچ۔ اوں آکھے، اوئے یار، میں نی ݙے سڳدا، انہیں کنوں منگ، اساں آپ ہی اتھاؤں پندوں۔ ہائے ہائے۔ میں آپ ہی اتھاؤں پنداں۔ جیڑھا کہندا اتھاؤں پنداں، پہلے دامن چھڑیندا پیا، ول نپ گھدیس۔ اوں آکھے، پہلے چھڑیندا پیا تاں نپیا کیوں ہے؟ اوں آکھے، من جو ڳئیں جو پندے وے۔ آکھے، ہا، ول اے تاں ݙس نا، اتھاں پنݨ دا ڈھنگ کیا ہے؟ اتھاں پنݨ دا طریقہ کیا ہے؟ اوں آکھے، میکوں منڈھ ٻدھ ݙے۔ اے میں کھلے مجلس وچ پڑھدا، محرم دی مجلس میں چند ہک لفظ آکھݨا چاہندا جو ٹائم ایݙا بہت زیادہ قیمتی ہوندے کہ ہر منڈھ اوکھا ہے۔ جیڑھا مجلس نہیں پڑھ سڳدا، ذکر شبیر تاں سارے ڄاݨدے، ہر کوئی ڄاݨدے نا، لیکن اتھ آ تے نہیں پڑھ سڳدا۔ چپ ایویں کر ڳئے جیویں عشرے پڑھی ٻیٹھے ہو۔ اے میں اپݨی مثال ذاکریں دی ݙتی ہے نا، ہݨ تہاݙی مثال پڑھینداں، جیڑھا نعرہ نی مروا سڳدا، ہݨ نی مروا سڳدا۔ اے او جوان ہے جیڑھے نعرے مرویندے ٻیٹھے۔ ہر کم۔ اچھا چلو میں ہک ٻئی مثال، میں ہک اپݨی مثال ݙیواں چا۔ پنجویں توں چھیویں تے آیوسے نا، تے بابے سائیکل گھن ݙتی تے پتریر میکوں سکھیندا ودا ہا۔ 10 ایکڑیں دے پیڑے چ ہک پتھر پیا ہا۔ اوں آکھے، لالا بس ہیں کنوں بچیں۔ میں جو سکھدا ودا، میں ہوں وچ ونڄ واری۔ اچھا، اے نہ والا خواتین واسطے جملہ آکھاں چا، پتہ نہیں تساں کیا آکھدے وے، جیں وچ روٹی رکھی دی ہے، چنگیر یا چھٻی۔ کہیں ٻچی کنوں بھݨیجی کوں آکھوں، بھتریجی کوں، میں چھٻی ٻدھ گھندی، ماما ماسی کنوں منڈھ ٻدھوا ݙے۔ یعنی ہر کم دا جبریل اوکھا ہے منڈھ۔ جبریل آکھے پندا ہاں، جبریل کوں آکھیس پندا ہاں۔ جبریل ہک احسان کر، پنݨ دا منڈھ ٻدھ ݙے۔ اوں آکھے، انما یرید اللہ دی آیت پنݨ دا منڈھ ہے۔ ہائے ہائے۔ اے تاں چپ کر ڳئے، میݙا اپݨا نصیب مٹھا تھی ڳئے بھائی۔ مولا سلامت رکھے، مولا سلامت رکھے۔ چلو، ادھ توں وی زیادہ پنڈال، ادھ توں وی زیادہ پنڈال، کم از کم 60 توں 70% مجمع ٻولے۔ اتنے دا ٻول پوݨا ہی کافی ہے۔ ول ہݨ تہاکوں ݙساں، اوں استادی ݙتی ہے جو انما یرید اللہ دی آیت پڑھ تے ولا پن۔ ایں صدا ماری ہے۔ اڄ صدا تہاکوں مار تے سݨاواں۔ لیکن صدا سݨسے کون؟ اوندے واسطے میں صدا مریندا پیاں۔ جیڑھا اے سمجھی ٻیٹھے جو میں روڈ تے ٻیٹھاں تے بکھر ہے تے اے نہیں۔ جیڑھا اے سوچی ٻیٹھے مدینے دا شہر ہے، دہلیز مخدوم کونین ہے، جیڑھا حسین تے احسان نہیں لائی ٻیٹھا تے جیڑھا پنݨ آیا ٻیٹھے۔ جملہ اوندی خاطر پڑھݨا چاہندا، جیڑھا احسان لائی نہیں ٻیٹھا، جیڑھا سمجھی ٻیٹھے جو اوندا احسان ہے جو اوں ایں جا تے گنجائش ݙتی ہے۔ نالے تہاکوں ݙسݨا چاہندا، اوں صدا ماری ہے نا عربی اچ، او تہاکوں سݨویندا، نالے رلا تے ݙسیساں جو بکھر یا رحیم یار خان دا فقیر ہووے ہا تاں سرائیکی اچ کیا کھڑا آہدا ہا۔ ݙوہائیں صداواں جوڑ تے۔ او آکھے، انما یرید اللہ دی آیت۔ بھائی جان، محرم دے تھکے ہوئے ہیں، تیرا سپیکر لا سڄوں ٻیٹھے یا کھٻوں ٻیٹھے، تھوڑی آسانی پیدا کر جو تاکہ میں عرشی فقیر دی صدا سݨاواں، جیندے پر جھلے پئے ہم نال سرائیکی رلا چھوڑاں۔ ترٹے ہوئے پر دہلیز اطہر نال مس کر تے صدا ماریس۔ آہدے، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ التبریک، التبریک، البشارات، البشارات، یا اہل بیت نبوہ۔ او بھاڳ لڳے رہن تے وسن ویڑھے میݙے سرداراں دے۔ اللہ چن جیہا پتر ݙتے وے، مولا جوڑی رلائی اے۔ ایندی عظمت دا صدقہ پر پنݨ آیاں، اݙا تے بھڄیندے وے یا ولا گھلیندا رہواں۔ بسم اللہ۔ سلامت رہو۔ جوانیاں سلام۔ بڑ جوانیاں سلام۔ مولا تعالیٰ سلام۔ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین۔ مل کے حیدری۔ واہ واہ، مولا سلامت رکھے، وسدے رہو، مولا تہاکوں سلامت رکھے۔ ایہا صدا ماری اس، ویڑھے دے اندر ڳئی ہے۔ محرم ہے، ہݨ ولا نہیں پڑھیندی نیاز حسین۔ کچھی دے ذاکر سارے علاقے چ پڑھدا کھڑا تے او حق دا خلیفہ اچا رکھی کھڑا قصیدہ۔ تے مومن آکھے ولا پڑھ، اوں آکھے یار سر اچا لڳ ڳیا۔ اچھا۔ اچھا چلو میں ہک مرتبہ ولا صدا مریندا ہاں، لیکن اوں توں پہلے ہک ڳالھ تہاکوں سݨاواں۔ اے کوڑ مارݨ دی جاہ نہیں کہ بندہ اتھاں کوڑ مارے تے داد گھندے، چونکہ اے در او ہے کہ صرف پنݨا پوندے، صرف پنݨا پوندے۔ میں ایہا صدا انڈیا دے بارڈر تے مجلس پڑھدے پئے سے، زیرو پوائنٹ تے، جیں کنوں پروں وستی کوئی پاکستان دی۔ تے میں ایویں لفظ آکھیا، میں کہ میں او صدا مریندا، کوئی ضرورت مند ٻیٹھے تے ایہا صدا دہراوے ویندا۔ اوں میں کہ پر پنڈے ہن، تیکوں کوئی شے چاہیدی ہووے توں پن گھنیں۔ تقریباً 20، 25 ݙینہہ دے بعد فون آ ڳئے۔ میں کہ کون؟ اوں آکھیا سے کھچی والے توں میں حسن علی سیال ٻولیندا پیاں۔ میں کہ حکم؟ اوں کہ تساں صدا ماری ہے، یاد ہے وے ساݙے پنڈ اچ؟ میں کہ ہا۔ اوں کہ میں موٹر سائیکل توں ڈھٹھا، میݙی اکھ خراب تھی ڳئی ہئی۔ اکھ کھلدی ہئی تاں بند ناہی تھیندی، بند تھیندی ہئی تاں کھلدی نہ ہئی۔ میں ایہا صدا مار تے بتول کنوں پنڈے، ہݨ میݙی اکھیں ٹھیک تھی ڳئن، میکوں صدا ولا سݨواواں۔ میں او صدا ماری ہئی، میݙی اکھیں ٹھیک تھی ڳئن۔ نیٹ تے شاید اوہو ہی ݙیہدا ٻیٹھا ہووے، نہ تاں کمنٹ توں بھائی لکھ ݙیوے جو کوڑ ماری کھڑے۔ او جیڑھا بندہ سݨدا پئے، چونکہ اے مجلساں پوری دنیا چلدیاں پئن۔ حیدرآباد تھل توں لہہ تے اساں آئے ہیں، انہیں آکھیا سے ٻیا کتھ کتھ پڑھدے پئے وے، اساں اٹلی اچ سݨدے ٻیٹھے ہیں۔ ٻیا کتھ کتھ پڑھدے پئے وے، بھلا میں ایہو ایڈریس نوٹ کروائے۔ ول باقی پتہ کائنا جو کیمرے دے انہیں دے کیا یعنی نمبر ہوندے ہن یا ناں ہوندے ہن، جیڑھی بلائی ہوندی ہے۔ میں او صدا تہاکوں ولا چلو سݨویندا پیاں۔ اور پتہ ہی وے، ہے وے اوں بندے واسطے موقع جیڑھا پچھلی مرتبہ ٻول نہیں سڳیا۔ ہے وے ولا ہݨ موقع۔ بھائی جان، میں پہلے عرض ٻیٹھا کریندا، اگر کوئی گنجائش ہے تاں بھائی ہوریں رعایت ݙتی ہے، ولا ہݨ میں رعایت نہیں منگدا۔ انہیں آکھیا چلو پوری نہیں تاں ہک صدا سݨاؤ، سرائیکی یا عربی؟ نہیں، ݙوہائیں سݨاوݨا چاہندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ التبریک، التبریک، البشارت، البشارت، یا اہل بیت النبوۃ، او بھاڳ لڳے رہن تے وسن ویڑھے میݙے سرداراں دے، تے وسن ویڑھے میݙے سرداراں دے۔ مولا، واہ واہ، مولا چن جیہا پتر ݙتے وے، مولا جوڑی رلئی اے۔ ایندی عظمت دا صدقہ پر پنݨ آیاں، اݙا تے بھڄیندے وے یا ولا گھلیندا رہاں۔ تساں حق ادا کر ݙتے۔ ݙوجھی مرتبہ ایݙی داد رہی۔ ارے بھائی، کیا بات ہے۔ اے یونیورسٹی ہے۔ حیدری۔ سلام ہے بھائی۔ تہاݙی داد کوں داد ݙیوݨ چاہندا۔ کیا بات ہے۔ مل کے حیدری۔ مولا سلامت رکھے۔ تہاݙی کیا بات ہے۔ بسم اللہ۔ سارے جواب ݙیسو۔ حیدری۔ جوانی سلامت۔ بھائی جان، مجلس۔ بتول دے ویڑھے تے ماری اس نا صدا۔ اگر اتھائیں میں مجلس چھوڑ ݙیواں فضائل دی، تاں مجلس اچ نا ہک تھوڑی جی کمی ہے کہ مجلس تطہیر دے ویڑھے توں ٻاہر پئی مکدی ہے۔ مجلس پوری ہے، مجلس پوری ہے، لیکن مکدی پئی ہے تطہیر دے ویڑھے توں ٻاہر۔ یعنی جبریل ٹریے تاں تطہیر دے ویڑھے کنوں ٻاہر ہئی۔ اے پندھ کتنے اس تہاکوں جو کوئی سݨوائے، میں کوئی چاتس ڳالھ بات، حالانکہ پڄائس ایں صدا جو ماری ہے تاں ویڑھے کنوں ٻاہروں۔ ویڑھے دے اندر دا ذکر میں آہداں 2، 4 منٹ دا ہووے۔ ہݨ ویڑھے دے اندر دا پہلا ذکر، پہلا جملہ ہے، ایں صدا ماری ہے، اے صدا اندر ڳئی ہے۔ اے ہے ویڑھے دا پہلا جملہ۔ صدا اندر ڳئی ہے۔ اندر دا ہݨ ماحول ݙیکھ تے ماحول چیک کرݨا چاہندا۔ ماحول ݙسیندا تے ماحول چیک کریندا۔ تطہیر دے آنگن اچ پنگھوڑا ہے۔ سراندوں محمد مصطفیٰ ہن، پیریں آلے پاسوں علی مرتضیٰ ہن، ایں پاسے مخدوم کونین ہے، ایں پاسے لڄپال حسن ہے۔ ایں علاقے دے عزادارو، تے پینگھے دے وچ 1,24,000 نبیاں دی ضرورت ہے۔ واہ واہ، سلامت رہو، وسدے رہو۔ کیا بات ہے۔ مل کے۔ بسم اللہ۔ پینگھے دے وچ 1,24,000 نبیاں دی ضرورت ہے۔ صدا اتھ حضور سݨیے، اتھ حیدر کرار، مخدوم کونین، لڄپال حسن، پینگھے اچ حسین۔ پر نبی وی ݙے سڳدے، پر علی وی ݙے سڳدے، پر حسن ہی ݙے سڳدے، حسین ہی ݙے سڳدے۔ پر سیݨ زہرا ہی ݙے سڳدی ہے۔ ناراض نہ تھیوو تاں پر اوہی ݙے سڳدی ہے جیڑھی صدا ہی سݨدی ٻیٹھی ہے، پتہ نہیں دھوندی ٻیٹھی ہے۔ کیا بات ہے، تساں حق ادا کر ݙتے جو حسین کوں ماں سݙیندے۔ واہ واہ، بسم اللہ۔ سلام اور او وی ݙیسی تے جینکوں لفظیں دا لباس پیا ݙیندا۔ بعض لفظ نہیں ہوندے، اونکوں کڈھݨا پوندے ڳالھ کوں، جو بھئی او لفظ بݨ ونڄے۔ ہݨ پر جو سارے ݙے سڳدن نا، پنجائی چاہندن جو پر میں ݙیواں۔ نبی چاہندے پر میں ݙیواں، پھردے جو ہن۔ علی چاہندے میں ݙیواں، حسن، حسین، سیݨ چاہندی ہے پر میں ݙیواں۔ اے پنجیں وچوں چار سردار الاوݨ واسطے سنبھردے ودے ہن۔ یعنی ہر ہک سردار آکھݨ چاہندا جو میں پر ݙیندا دل اچ، تے حضور پہلے ٻول پئے۔ آواز آندی ہے، یا علی! پر ہݨ سارے چپ تھی ڳئے۔ یا علی! جی سائیں، اے میݙے وچوں ہے، میں ایندے وچوں ہاں۔ اے میݙے وچوں ہے تے میں ایندے وچوں ہاں۔ ایندی آمد دے موقع تے او پر پنݨ ہے۔ توں جتھ کھڑی اتھائیں کھڑ، توں حسین دے چہرے دا طواف کر، میں ایندی عظمت دا صدقہ اونکوں پر ݙتی آواں۔ اے میݙے وچوں ہے، میں ایندے وچوں ہاں۔ ایندی عظمت، ایندی آمد دے موقع تے پر پنݨ ہے۔ توں اتھائیں کھڑ، میں پر ݙتی آواں۔ ایویں نانے آلے پاسے تازے آئے حسین کروٹ تبدیل کیتی ہے۔ ہتھ ٻدھ تے آہدے، نانا پر ݙیواں جو توں ویندا پئیں۔ تیݙے در دا فقیر ہویا، ربیع الاول اچ آویا، شعبان اچ مدینے کیا ودا کرے؟ ہائے ہائے۔ واہ واہ۔ حق ادا ہو گئے بھائی۔ کیا بات ہے۔ مولا سلامت رکھے، وسدے رہو۔ اے بسم اللہ۔ اے فقیر ہی میݙا ہے، پر ہی میں ݙیساں۔ اچھا پتر، او مریض ہے، ول توں تاں طبیب چھوڑ نا۔ علاج جیڑھا کرے اونکوں طبیب آہدے۔ ہاں نانا، میں آپ پر ݙیساں۔ ٻچڑا، ہݨ ہوں کوں تیں ݙو چاؤں یا تیکوں ہوں ݙے؟ جملہ آکھا چا۔ اچھا، مریض کوں طبیب ݙے چاؤں یا طبیب کوں مریض ݙے؟ ٻچڑا، تیکوں چا ڄلاں؟ آواز آندی ہے، نانا، نانا۔ تیکوں چا ڄلاں؟ کیا آکھیس؟ نانا، نانا۔ نہ چا نہ ڄل۔ تے پر نہ ݙیسیں؟ نانا، پر کیویں؟ اوں آکھے، ہتھ جو لیسی پر ݙیسے اللہ۔ آواز آندی ہے، ہتھ تاں عیسیٰ ہی لاوے ہا تاں پر مل ونڄے ہا۔ ہتھ تاں عیسیٰ علیہ السلام ہی لاوے ہا تاں پر مل ونڄے ہا۔ تے ٻچڑا، توں کیویں پر ݙیسیں؟ آواز آندی ہے، میں اپݨے وجود نال مس تھیا ہویا کپڑا بھڄیساں۔ آواز آندی ہے، ٻچڑا، پر تائیں ݙیوݨے، ہتھ کیوں نہ لیندا تے کپڑا کیوں لیندیں؟ آواز آندی ہے، نانا، پینگھ دنیا کوں ݙسݨ چاہنداں کہ میکوں میں نال ملا ہے، میکوں میں نال، میکوں ٻئے کہیں نال نہ ملا ہے۔ جیڑھی طاقت اللہ نے عیسیٰ دے ہتھ اچ رکھی ہے، میݙے کپڑے اچ رکھ چھوڑی ہے۔ ہائے ہائے، جیڑھی طاقت، حیدری۔ 36 شہریں جئیں پیو دی بے گناہی دا اعلان کیتے، اوندا ناں اصغر ہے۔ 36 شہراں دے وچ جئیں پیو دی بے گناہی دور ہوندا ہا۔ فوج پہلے اعلان ونڄ کریندی ہئی، جنگ تھئی، دا دشمن ماریا ڳئے۔ جنگ شدید اساں جتے، قیدی ݙیکھو۔ تے جیڑھے اساں مارے او ݙیکھو۔ او لنگھیا نا، آہدیاں جنگ لڑیا ہوسے۔ اکبر دا سر لنگھیا، آہدیاں جنگ تھئی ہے، جوان سوہݨا ماریا ڳئے۔ علی قاسم دے سہرے ݙیکھ کے آہدے ہن، بنرا ہا تے ماریا ڳئے، جنگ تھئی ہے۔ میں آہداں مسلمان تاں درکنار، کلیسا جرجیس تے کلیسا زہرا دے وچ عیسائی رہندے ہن، اصغر دی سانگ ݙیکھ تے آہدن، پچھاں ول ڄلو، کوئی لٹ پئی ہے۔ جنگ ایویں ہوندی ہے، کھیر پیندے ٻال مریندے۔ واہ واہ۔ جنگ ایویں، اے جنگ نہیں، اے لٹ ہے۔ اے جنگ نہیں، اے لٹ تھئی ہے۔ یعنی جیڑھا جیڑھا اصغر کوں ݙیہدا ڳئے، پچھے آہدے ہن، یزید ہی جھوٹا ہے، انہاں دا اعلان ہی پچھلے سال کیتی ہووے کہ اپݨے لاہور اچ اقوام عالم لوگ آئے، 25، 30 سال پہلے محرم دا مہینہ ہئی، انہاں کہ مسلمانوں سے بھائی جان، جنہیں دا کربلا اچ ماواں ہن، اے او شہید زیادہ جنہیں دا ماواں زندہ ہن، زندہ ہن مگر نال نہ ہن۔ مثلاً مولا عباس دی پاک امڑی زندہ ہئی، عباس لجپال دے ترائے بھرا ہی مارے ڳئے، چار بھرا مارے ڳئے سکے۔ ماں جیندی تاں ہئی، کربلا نہ ہئی، مگر 10 شہید ہن۔ علی ندری منفرد لکھے، انہیں دا ماواں نال ہن۔ شہید 10 ہن، ماواں نو ہن۔ چونکہ علی دی دھی دے ݙو مارے ڳئے۔ میں پوری وضاحت چا کراں نا، بندے سوچیندے ہن بھائی شاید بھل ڳئے کہ 10 شہید ہن، نو ماواں ہن۔ صاحب تاریخ نے لکھے، سڄݨ جتھ ہی کوئی موئے نہ تے ڈٹھے شہید تھئے۔ حسین مولا جیݙا ہی اوکھا تھئے، اوندی لاش چاتی ہے۔ جیݙا ہی اوکھا تھئے۔ ہݨ حسین لجپال جے ویلے کہیں کوں چاوے ہا نا، اے ایں رنگ اچ، اوں شہید دا لہو حسین دے چولے کوں لڳ ویندا ہا۔ تے ولا بھیݨ دے خیمے چ آندا ہا، بھیݨ رو تے پچھدی ہئی، ہݨ کیڑھا سڄݨ مرا آیا ہے؟ میں جملے دی صرف ابتدائی نوعیت تہاکوں سݨیندا پیاں۔ پچھݨا پوندا ہئی، حسین ݙسیندا ہئی، میݙا فلانا سنگتی، میݙا فلانا سنگتی مر ڳئے۔ اگر انہاں 10 شہیداں وچوں کوئی ماریا ونڄے ہا، علی ندری منفرد آہدے، ول پچھݨا نہ ہی پوندا۔ حسین لجپال خیمے چ آ تے اوں شہید دی ماں دے سامݨے پہنچ تے میݙے مولا فرمیندے ہن، تہاݙی مہربانی، تیݙا شکریہ۔ چلو میں آکھاں چا، اکبر دی شہادت ویلے مولا اکبر دی ماں دے کول ونڄ تے آکھے، تیݙی وݙی مہربانی، دین میݙے نانے دا ہا، 18 سال پلیندی رہی ہیں، شادی دا نیاز ہی ٻدھوئی، ݙاڑھی پتر کوں لے پیوئی، پیکے ݙو خط لکھ ٻیٹھی تے جنگ اچ لٹ پئی ہے۔ میں امام ہو کے آہداں، تیݙی وݙی مہربانی۔ علی قاسم دے بعد علی قاسم دی پاک امڑی کوں آکھے نے، تیݙی وݙی مہربانی۔ ہر شہید دی ماں کوں میݙے آقا نے فرمایا، تیݙی مہربانی، تیݙی مہربانی، تیݙی مہربانی۔ ایں پورے پنڈال اچ مصائب دا میں، مصائب ایں دور اچ ساݙے واسطے انہاں ݙینہاں اچ مصائب تحفہ ہے، کیونکہ اے واحد قوم ہے جیڑھی رو تے خوش تھیندی ہے۔ میں ہک لفظ آکھݨ چاہنداں، تاریخ آہدی ہے، اوں خیمے چ ہے جتھ صغیر ستا پیا ہا۔ میݙے آقا نے فرمائے، اصغر دی ماں، ادھ تیݙا ہے تے ادھ میݙا ہے، اجازت ݙیویں تاں چا ونڄاں۔ ماں کوں جھولی والا زیادہ پیارا ہوندے، ناراض نہ تھیویں، اکبر تے گزارا چلے ہا تاں اصغر بچا گھنوں ہا۔ کوئی تاں سمجھسے سہی کہ اگر اکبر تے، آواز آندی ہے، دین کوں آخری قسط چاہیدی ہے۔ چلو وی چا سمجھو، دین کوں آخری قسط چاہیدی ہے، آکھے تاں چا ونڄاں۔ نو ماویں دا شکریہ ادا کیتی کھڑا ہا۔ جنہاں دیاں ماواں نال ہن، انہاں وچوں آخری شہید وی علی اصغر ہے، آخری شہید وی علی اصغر ہے۔ علی ندری منفرد لکھے، قیامت دا ویلھا ہا، جݙاں بتول دے پتر نے تسے پتر کوں چائے، ایویں ٹریے یا امراء القیس دی دھی سامݨے آ ڳئی ہے۔ میݙے آقا فرمائے، پتر ولا ݙیوائیں؟ او آہدے، ولا نہ ݙے۔ سید آہدے، وت راہ کیوں روکائی؟ ہتھ ٻدھ تے آہدی ہے، تیݙی وݙی مہربانی۔ شاید میں پہلے بنیاد نہیں مضبوط کر سڳیا یا تیݙی توجہ نہ ہئی۔ ہر ماں دا شکریہ حسین ادا کیتے، دنیا دی اے واحد ماں ہے چاہے پتر ݙتے، تے ولا آکھے تیݙی وݙی مہربانی۔ ہݨ رو پئے تاں میں ڳالھ کریندا، میݙے مرشد حسین فرمائے، اصغر دی ماں کجھ جلدی چا کیتی ہئی، جݙاں پاݨی پلا تے ولا ہاں، میں تیݙا شکریہ ادا کراں ہاں۔ توں ݙیہدی تاں رہی ہیں، اکبر دی ماں دا میں شکریہ ادا کیتے، قاسم دی ماں دا میں شکریہ ادا کیتے، وہب دی ماں دا میں شکریہ ادا کیتے۔ میں ہر کہیں دے شکریہ، میں ول تے تیݙا شکریہ ادا نہ کراں ہاں۔ ہݨ بتول دی نونہہ، اکبر دی ماں دا تاں حق بݨدا، قاسم دی ماں دا وی۔ ولا دشمن نال لڑدا ہی رہ ڳئے، قاسم ٹریا ہی آپ ہا تے گھوڑے تے چڑھیا ہی آپ ہا۔ انہیں دے شکریہ ادا کر، میں تیݙی شکر گزار ہاں، چا نہ ونڄے ہا تاں میں شہید دی ماں نہیں بݨ سڳدی۔ تیݙی وݙی مہربانی، جیڑھا چئی ویندے زہرا دا لال ہے، جیڑھا چویا ویندے ٻانھی دا ٻال ہے۔ جیڑھا چویا ویندے او ٻانھی دا ٻال ہے۔ ترائے مرتبہ میݙے آقا نے فرمائے، آکھیں تاں ولا ݙیویں۔ ول ݙوجھی مرتبہ راہ روکے نا جنہاں سائیں۔ میݙے آقا فرمائے، ولا ݙیویں؟ آواز ݙے نہیں۔ سیدہ دے ول روکݨ دا سبب کیا ہے؟ آواز آندی ہے، چاوݨ بتول دا پتر تیں ہے۔ تاں اڄڑی ماں ہک پنݨ چاہندی ہے، سوال کرݨ چاہندی ہے۔ کیڑھا؟ آواز آندی ہے، ایں نہ چا میݙے پتر کوں، ایں چا۔ کنڈ فوجاں ݙو رکھیں تے منہ میں ݙو رکھیں۔ میں ہک لفظ آہداں، شاید کہیں دل اچ اتر ونڄے۔ آواز آندی ہے، میں اپݨے پتر کوں ݙیکھاں، رات رڄ کر تے ݙیکھ نہیں سڳی۔ میݙے آقا فرمائے، ایݙی وݙی رات تے پتر ݙٹھا نہیں؟ آواز آندی ہے، نہیں، میں رڄ کر تے نہیں ݙٹھا۔ کیوں؟ میں جیڑھے ویلے ویندی ہم، میں کنوں پاݨی منگدا ہا۔ میں شرم کنوں ولا ول ویندی ہم۔ واہ واہ، کہیں ویلے میں کنوں پاݨی منگدا ہا، کہیں ویلے بھیݨ کنوں۔ حسین رات تاں ہور دی دھی دیاں منتاں کریندا رہ ڳئے۔ واہ واہ، حق ادا، بسم اللہ، مولا تہاکوں سلامت رکھے۔ تریجھی مرتبہ ناویں قنات تے راہ روکیس۔ میݙے آقا فرمائے، ہݨ آخری قدم ہیوی، ہݨ ٻاہر نہ آ سڳسیں، آخری موقع ہی، ولا ݙیواں؟ نہیں۔ میݙے آقا فرمائے، وت ضرور پچھساں جو ناویں قنات تے روکیا کیوں ہئی؟ آواز آندی ہے، ہݨ منگݨی کوئی شے نہیں، ہݨ پچھݨی ہے۔ کیا توں جو بانی شریعت ہیں، دین اسلام جیڑھے قواعد ݙسن، کہیں جانور کوں تکبیر ݙیوݨی ہووے، اوندا کوئی حق ہے؟ میݙے آقا فرمائے، حقوق تاں ڈھیر ہن، پر وݙا حق ہے کہ اونکوں ذبح کرݨ توں پہلے ترائے مرتبہ پاݨی پلاؤ۔ بی بی آہدی، ہݨ لڳا ونڄ، ہݨ لڳا ونڄ، نال سوچیندا ونڄ، جینکوں چئی ویندا ہے، ترائے ݙینہاں دا پیاسا ہے۔ یزیدی فوج دے لشکر دے پہرے لڳے ہوئے ہن۔ واہ واہ۔ میݙے مولا نے شہزادے کوں میدان اچ گھن ڳئے۔ سرکار نے فصیح و بلیغ خطبہ ݙتے، جیندے وچوں ہک لفظ آکھݨ چاہنداں، لیکن اینکوں سمجھاہے سہی، جو غور نہ ہووے تاں بندے آہدن کہ ذاکر کجھ غلط پڑھ ڳئے۔ میݙے آقا فرمائے، اگر تہاݙے نظراں دے وچ یزید دی بیعت نہ کرݨا جرم ہے تاں مجرم میں ہاں۔ اے ٻال مجرم کائنی۔ سید آہدے، ہیکوں پاݨی پلاؤ۔ آواز آندی ہے، بتول دا پترا، ہݨ ٻال دے بہانے۔ پتہ ہی وے، اے ݙو طعنے۔ میݙے مولا دے۔ ݙوجھا اصغر جیلے بھیݨ کوں ٻیٹھا ملدا ہا۔ میݙے آقا فرمائے، ماں دی ڄائی میکوں ونڄݨ ݙے۔ اور شمر کھڑا آہدے کہ بتول دا پتر ہݨ بھیݨ دے بہانے لکا ٻیٹھے۔ تساں ڳالھ نہیں سمجھی۔ ہݨ بھیݨی دے اولے ودا گھندے۔ واہ واہ، کیا بات ہے۔ اے ݙو طعنے میݙے مولا کوں کھا ڳئے۔ میݙے آقا نے فرمائے، میں نہیں پیندا، میں اپݨے پتر کوں ہتھاں تے ودھینداں، تساں اپݨا بندہ فرات تے بھیڄو، پاݨی بھری آوے، میݙے پتر کوں سیراب چا کرے۔ انہیں آکھے، ول خود منگے، ٻچڑا منگسیں؟ مختصر انداز وچ میں اے حصہ پڑھدا پیاں۔ نکے نکے ہتھ ٻدھ تے آہدے، امر امامت ݙیو تاں منگساں، ورنہ ہاشمی غیرت تاں گوارا نہیں کریندی کہ اکبر دے قاتل نال الاواں۔ بابا، بھرا جتنا ہی غریب ہووے تے بھرا دا قاتل آ ونڄے، کنڈ کر تے ٹر تاں ضرور ویندے نا، اے میݙے بھرا دا قاتل ہے تے میں ایں توں پاݨی منگاں۔ آہدا ہے تاں منگدا تاں ہاں۔ واہ واہ۔ آواز آندی ہے، ٻچڑا حجت تمام کرݨی ضروری ہے۔ پاݨی، اچھا بابا منگدا۔ مولا پہلے اٹھے کھڑے نے، ولا ٻہہ ڳئے۔ وت میݙے مولا نے نا ایویں ریت تے ہتھ رکھے، جلدی دے نال ہتھ چائے، جیڑھی تھوڑی تھوڑی ریت ہتھاں کوں لڳی ہوئی ہئی، او ہئی مثل انگارہ ہئی۔ میݙے مولا نے جلدی نال صاف کر تے منہ مدینے ݙے مڑ ڳئے، آواز آندی ہے، اماں ریت گرم ہے۔ واہ واہ، اے 6 مہینے دا ہے، نالے تسا وی ہے۔ ہݨ حسین جیݙا ہی وݙا صابر ہا، تاریخ آہدی ہے، چاہندا ہا کہ پتر مٹی تے نہ سمے۔ پتر کوں ایں چائی کھڑا نا، میݙے مولا نے پتر کوں تھوڑا ایں کر تے نا، اپݨے مونڈھے دی عبا لہائی ہے۔ جیویں جیویں عبا لہندی آئی ہے پیو دے ہتھاں تے، ایویں مڑ تے پتر وی ݙیہدا رہ ڳئے۔ شبیر ہک ہتھ اچ پتر کوں جھل کے ٻئے ہتھ نال ایویں چادر وچھائی ہے۔ ٻچڑا ریت گرم ہے۔ نکے نکے ہتھ ٻدھ تے آہدے، ماں دے خالی ونڄݨ واسطے چادر ہٹا گھن، نبی آئے کھڑے ہن۔ ابراہیم تے، واہ واہ، ابراہیم تے اسماعیل آئے کھڑے ہن۔ اڄ مٹی تے سما ٻچڑا، ایں تپش اچ ٻول سڳسیں؟ بابا سماوݨا تیݙا کم ہے، پاݨی ایویں منگساں جیویں ݙاݙی حق منگا ہئی۔ ݙاݙی جیویں حق منگا ہئی۔ میݙے آقا نے ترائے ہوکے ݙتن، ایھا الناس انا عطشان۔ تس میکوں ہے، تس میکوں ہے، ترائے مرتبہ۔ میں پیاسا ہاں، میکوں پاݨی ݙیو۔ میں لفظ ݙساں، اے بکھر ہے یا ساݙا رحیم یار ہے یا کوئی وستی ہے، کوئی نہ کوئی بندہ سب توں زیادہ امیر ہوندے۔ ہر شہر اچ، ہر وستی اچ کوئی نہ کوئی بندہ سب توں زیادہ غریب ہوندا۔ تے اللہ غریبیں کوں پتر ݙیندے، امیریں کوں پتر ݙیندے۔ پر قرآن خود آہدے جو 2 سال دا ٻال تھیوے، اوکوں 2 سال تے ݙودھ پلاؤ، بھلا کھیر چھڑوا ݙیو۔ 2، 2.25 سال دا ٻال تھیوے تاں غریب مائی کھیر چھڑویندی ہے تے امیر مائی، امیر ماں واسطے کوئی مسئلہ نہیں۔ پیسے ہوندن، وݙے پتر کوں ݙیندی ہے، ٻچڑا فروٹ گھدی آ، مشروبات گھدی آ، مٹھائی گھدی آ، تیݙے بھرا دا کھیر چھڑویندی پئی آں۔ امیر ماں پیسہ ݙے تے انتظام کر رکھیندی ہے۔ جیڑھی غریب ہووے نا، جیندے گھر اچ 10 روپے نہ ہوون، شام ویلے برتن چا تے سوچیندی ہے، ایں وستی اچ میݙا زیادہ رشتہ دار کون ہے؟ ول کہیں جا توں ونڄ تے کھنڈ گھندی ہے، کتھاؤں ونڄ تے کھیر، تے گھر دی مالکن کوں آہدی ہے، بی بی، میں تیݙے بھݨیجے دا ݙودھ چھڑاوݨا ہئی۔ تہاکوں پتہ ہے اساں غریب ہیں، ساݙے کول پیسے کائنی، تھوڑا جیہا کھیر ݙے چا۔ ولا آ کے گھر وچ نا کھیر وی پن آندی ہے تے کھنڈ وی پن تے کھٹا، ایویں مٹھا مٹھا کھیر بݨا تے پتر دی سراندی رکھیندی ہے۔ ولا وݙے ٻالیں کوں آہدی ہے، اگر ایندے ہتھ توں کوئی شیشے دا برتن ترٹ پووے، ایکوں دھمکی نہ ݙیواہے، میں ایندا ݙودھ چھڑوایا ہویا ہے۔ ٻچے دا ݙودھ اگر چھڑواؤ تاں ٻال آسمان توں زمین تے ڈھہندے۔ اے ماواں دے لفظ ہن جیڑھے تہاکوں میں سݨیندا کھڑاں۔ ایں علاقے دے عزادارو، میں آکھݨ کیا چاہنداں، ادھی رات ویلے امیر ماں دا پتر جاڳے تاں کھیر دے بدلے کھیر ݙیندی ہے۔ غریب ماں توݨیں پن نی آئی ٻیٹھی ہوندی ہے، ݙیندی کھیر دے بدلے کھیر ہے۔ میکوں ممبر دی قسم ہے، اڄ وی تاریخ اچ ملدے، سامرے دی غار توں ٻاہر شام غریباں ویلے تیݙا ٻارہواں نکلدے، پہاڑ دی چوٹی تے چڑھ تے عمامہ لہا تے مدینے ݙے منہ کر تے آہدے، نانا، نبی امت جیندا کھیر کھیر نال نہیں، لوہے دے تیر نال چھڑوائے۔ نانا، ذبح من الاذن الی الاذن، تیر تیر دا کم نہیں کیتا، تیر تکبیر دا کم کریندا ڳئے۔ اگر مزاج رل آوے تاں میں تھوڑے جیہے مصائب دے جملے تہاکوں سݨاواں چا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ تیر تیر دا کم نہیں کیتا، تیر تکبیر دا کم کیتے۔ 18 کمانڈریں کوں آہدے، جیڑھے جیڑھے تہاݙے نشانے باز ہن، ٻاہر نکل آون، ٻاہر نکل آئن۔ آواز آندی ہے، ایندے ڳلے دا نشانہ بݨاؤ، اینکوں چپ کراؤ، ورنہ بغاوت ہو ویسے میری فوج اچ۔ جیڑھا تیر مریندے، جھڑ ویندے تیر۔ ایندی حکومت خزانہ بھر بھر تے، تنخواہاں بھر بھر تے خزانہ خالی کر چھوڑے۔ اے تاں شکر ہے عباس نہیں لڑایا۔ اگر نکا ٻال لیوے مار سڳدے تاں غازی نال کیویں لڑو ہا؟ اے چھوٹا ٻچہ نہیں مردا۔ انہیں آکھیا، بے غیرتا، لالچ ݙے تے جو اندھا چا کیتا ای۔ دور توں اساں ہی ݙیہدے ہیں تاں ایہو ٻال لڳدے۔ جݙاں تیر دے شست رلا کے تیر چلاوݨ دی کوشش کریندے ہیں، اللہ ڄاݨے ناویں خیمے اچ یا ایندی ماں کھڑی ہے تے یا ہے ایندی بھیݨ خود اندر کھڑی ہے۔ قرآن دا نسخہ ٻاہر آ ویندے۔ ہکل مار تے آہدی ہے، جھل جھل مار، اپݨا تیر ہی ݙیکھ، اجڑی دا صغیر ہی ݙیکھ۔ اوندے حق اچ دعا کر ݙیواہے، جئیں بزرگ دا ناں چاوݨ چاہنداں، اوندے حق اچ دعا کر ݙیواہے۔ آغا سید نسیم عباس رضوی صاحب، او ہک جملہ پڑھدے ہن کہ اس رنگ دا تیر شدت دے نال ملعون چھوڑیے، اگر قوت امامت دے نال حسین نہ روکے ہا، جیڑھے پاسے تیر ونڄے ہا، صغیر نال لڳا ونڄے ہا۔ او فرمیندے ہن جے، واہ واہ، جیڑھے پاسے تیر ونڄے ہا، صغیر نال لڳا ونڄے۔ اے تاں قوت امامت ہے کہ میرے آقا نے تیر سمیت پتر کوں روکے، تیر سمیت قوت امامت نال پتر کوں روکے۔ علامہ مبین دا جملہ، اے ہندوستان دا عالم ہے، انہیں لکھے کہ جیڑھے ویلے پتر کوں چا تے ڳئے میدان اچ، اے عبا ہوندی ہے نا عبا، انہیں لکھے جیڑھے ویلے پتر کوں چا تے ڳئے، عبا ٻاہروں، عبا دے ٻاہروں پتر کوں چا تے ڳئے۔ علامہ مبین جیڑھے ویلے پاݨی پلوا تے آئے، ولا عبا دے اندروں لکا تے آئے۔ تاں کوشش کھڑا کریندا پنݨ دی، اڄ اتھاں آخری پرسہ ہے۔ شہزادے دا محل ہے تے محل اچ اوندی ماں ٻیٹھی ہے۔ میں تاں ایں نیت دے نال تہاکوں مجلس کھڑا سݨوے۔ بسم اللہ، کیا بات ہے، تساں وی سوہݨا رو پئے وے۔ میں نوکر ہاں سئیں، عبا دے اندروں لکا تے آئے۔ راوی آہدے میکوں پتہ نہیں، نویں خیمے دے وچوں ہک 4 سالیں دی ٻچی ہے، جیڑھی دوڑدی ہوئی غریب دے نال آئی ہے۔ ایویں بابے ݙیکھ تے، ہیں بابا، میݙا بھرا جو چا ڳیا ہاویں، پاݨی پلا آیا ہیں؟ امام سوچے کر، ایکوں میں بھرا دا زخم ݙکھاواں یا حال ݙیواں؟ اے خیمے توں ٻاہر مر ویسے۔ بابا، پاݨی پلا آیا ہیں؟ میݙے آقا فرمائے، ہا، جیویں نصیب ہیس، پاݨی مل ڳئے۔ علامہ مبین ہندی لکھے، او آکھے، ٻچی سمجھے کہ شاید واقعی بابے پاݨی منگیے، انہاں ݙتے، میݙے بھرا نے پیتے۔ جݙاں آکھیس نا پلا آیاں، ایویں ہتھ ٻدھ تے آہدی، بابا میں ہݨ اپݨی ماء ݙو ویندی پئی ہاں، ہݨ میکوں پک لڳے توں امام ہی ہاویں، پتر زیادہ پیارا ہاوی نا، دھی تھوڑی پیاری ہاوی۔ جیویں مسلماناں ہک جام پاݨی دا ݙتا ہا، انہاں کوں آکھیا خیمے اچ میݙی دھی وی ودی ہے۔ آکھیا چا میݙی 4 سالاں دی دھی وی تسی ٻیٹھی ہے، جنہیں اصغر واسطے پاݨی ݙتے، او سکینہ واسطے ݙیوے نہ چا۔ اے ہجھ دا جھیڑا لا تے ٹری اے یا آسمان توں ہک رکا ڈھٹھے، بتول دا پترا سݙ گھن نہ تاں آسمان ڈھہہ پوسی۔ سݙ یار، میں نوکر ہاں، ہݨ میں اڳلا جملہ، میں نوکر ہاں سئیں۔ سݙ گھن، میں نوکر ہاں، سݙ گھن نہ تاں میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، بتول دا پترا سݙ گھن، ورنہ آسمان ڈھاسی۔ میں نوکر ہاں، آواز آندی ہے، سݙ گھن نہ تاں میݙا آسمان ڈھہہ پوسی۔ حسین مٹی تے ٻہہ تے سکینہ پڳلا، آ ݙیکھ تاں سہی جو پاݨی پیتا کیویں ہس۔ عبا دے اندروں شہزادہ لکا ہویا ہا نا، تے سئیں ایویں عبا ہٹائی ہے، پہلے چولا ظاہر تھئے، رو تے آہدی ہے، بابا اے کیسا پاݨی ہے جئیں چولے کوں رنگین کر چھوڑے۔ آوا، بسم اللہ بھائی، ہݨ جھولا ہے تاں گھن آؤ۔ اے کیسا پاݨی ہے، اے کیسا پاݨی ہے جئیں رنگین کر ݙتے۔ ایں علاقے دے عزادارو، میݙے آقا فرمائے، چولا ݙٹھی، حالی تاں گردن وی ݙٹھی۔ میں تیکوں آکھیا ہا نا کہ 1400 سال دے بعد اگر ایں مقام دے اتے کوئی ہندو ہی ٻیٹھا ہووے، یہودی ٻیٹھا ہووے، تے پنگھوڑے کوں آندا ݙیکھے، آکھسے یار جنگ نہیں، اے کوئی لٹ پئے ڳئی ہے۔ پینگھے دے وچ تاں نکے ٻال سمدن۔ اے او پینگھا ہے جیندے وچ ماء سمیندی ہئی، سکینہ ݙوریاں ہلیندی ہئی۔ اے او پنگھوڑا ہے، بسم اللہ۔ اے او پنگھوڑا ہے۔ ماء سمیندی ہئی، بھیݨ ݙوریاں ہلیندی ہئی۔ ماء سمیندی ہئی، بھیݨ ݙوریاں ہلیندی ہئی۔ شبیہ آ ونڄݨ دے بعد ہک جملہ پڑھݨ چاہنداں، لیکن جملہ نہیں، سوال ہے۔ ٻہہ جو ڳئے وے، سوال کرݨ چاہنداں۔ اتھ شیعہ ہی ٻیٹھے، اتھ سنی ٻیٹھے، اتھ سید ہی ٻیٹھے، جیڑھے اہل سنت دے بھرا ہیوے، تہاݙا مہمان ہاں۔ جیڑھے شیعہ ہیوے، میں حسین دا ذاکر ہاں۔ جیڑھے شیعہ ہیوے، میں حسین دا ذاکر ہاں۔ جیڑھے سید ٻیٹھے وے، تہاݙی ٻانھی دا ٻال ہاں۔ میں سوال کرینداں، سید ہی جواب ݙیوے، شیعہ ہی جواب ݙیوے، سنی جواب ݙیوے۔ اگر قرب و جوار اچ فوتگی تھیوے، قضیہ ویندے وے؟ اگر ویندے وے، کوئی 100 قضیے تے ڳیا ہوسے، کوئی 20 قضیے تے ڳیا ہوسے۔ سوال شیعہ سنی دے اتے تے سید تے میں اے کرݨ چاہنداں، ایݙیاں جو تہاݙیاں عمریاں ہو ڳئن، کوئی تساں ایسا قضیہ ݙٹھے، پتر مویا ہووے تے پیو آکھیا ہووے، تساں ٻہو میں ایندی قبر بݨائی آواں؟ کوئی ایسا قضیہ ہے، پتر مویا ہووے تے قبر پیو کھٹی ہووے؟ اگر نہیں تاں غازی گواہ ہے، اے اوندا پینگھا ہے کہ قبر پیو کھٹیے، میت ماء چائی ودی ہئی۔ قبر پیو کھٹیے، جنازہ ماء چائی ودی ہئی۔ آواز آندی ہئی، اصغرا، تیݙے ٹر ونڄݨ دے بعد میݙے سیداں نال رشتے مک ڳئے نی۔ مولا تیݙی مکاݨ منظور فرماوے، مولا تہاݙا پرسہ منظور فرماوے۔ اچھا۔ بھائی جان اشارہ کیتے کہ نال چولا ای ہے، ماء چٹا پوایا ہا، جݙاں چولا ای ہا۔ ماء چٹا پوایا، واہ واہ۔ ول چولا، بسم اللہ، چولا ای رنگ اچ ہا۔ اے چولا ݙیہدے راہو، ہݨ تیݙے رو پوݨ دی وجہ توں اضافی جملہ پڑھݨ چاہنداں۔ تاریخ آہدی اے، ماء ݙیہدی رہی اے، پیو دفن کریندا رہ ڳئے۔ پاݨی وہاں مٹی ݙیندا ہے، پنگھوڑا گواہ ہے کہ جیڑھے ویلے مٹی اے تھئی ہے نا، تے حسین مولا ٻک مٹی دا چائے، پچھے بتول دی نوں ہݨ کتھ سٹیسیں؟ تیݙے پتر دے چہرے تے۔ آواز آندی ہے، میکوں ونڄݨ ݙے، پچھے جیویں مرضی آوی دفن کر، توں بتول دا پتر ہیں، میں برداشت نہ کریساں۔ راوی آہدے، توڑے حسین جیہا صابر کوئی وی نہیں، جݙاں پتر دے منہ تے مٹی سٹی اس نا، قبر ݙے کنڈ کر تے ایویں اندازہ امامت دے نال منہ آلے پاسے مٹی گھن آندا ہا، یا آسمان توں جبریل آئے تے غازی دی شکل بݨ تے آئے، ہکل مار تے آہدے، میں ݙو ݙیکھ، میں تیݙا نوکر عباس ہاں۔ میݙے آقا فرمائے، میں ݙو ݙیکھ، میں بھلݨ آلی ماء دا پتر نئیں، میں بتول دا کھیر پیتے۔ واپس ول ونڄ یا شکل تبدیل کر، متاں غازی سمجھ کے سکینہ ٻاہر لڳی آوے۔ متاں غازی، میں نہ کراں، متاں غازی سمجھ کے میݙیاں بھتریجاں ٻاہر لڳا آون۔ مولا پرسہ منظور فرمائے، مولا مکاݨ منظور فرمائے۔ جی۔ منیر عباس بڑا بچڑا۔ اور دعا منگو کہ مومن منیر حسین دے گھر مولا وݙی حیاتی والا بچہ عطا فرماوے۔ اللہم صل علی محمد۔ مومنین کرام، عشرہ محرم الحرام کی مجلس عزا۔